Salam alaikum. Donc d'abord, allons voir le deuxième exercice le deuxième exercice concernant le produit vectoriel en utilisant les points, c'est-à-dire à partir des coordonnées des points, puis l'aire du triangle ABC et l'équation cartésienne du plan ABC. Donc on a exercice 2 alors déterminer le produit vectoriel AB vectoriel AC, puis l'aire de ABC du triangle ABC et une équation cartésienne du plan ABC pour les cas suivants. Alors on dit le premier cas, on dit A de coordonnées 1, 0, 2, B de coordonnées moins 1, 1, 3 et C de coordonnées 0, 2, moins 1. Le deuxième cas, on dit A de coordonnées 2, 0, moins 1, B de coordonnées 2, 4, 2 et C de coordonnées 3, 3, 3. Le troisième cas, on dit A de coordonnées 1, 0, 2, B de coordonnées 2, 1, 0 et C de coordonnées 0, 0, 3 racine de 2 sur 9. Donc on donne le premier cas. Alors le premier cas, on dit, du point, on dit il y a A, 1, 0, 2, B, moins 1, 1, 3, et C, 0, 2, moins 1. Donc on va d'abord نشوف par étapes. Donc on veut calculer le produit vectoriel AB vectoriel AC. Donc j'ai besoin du coordonnées de AB et de AC. Donc on a كنعرفوا قرينا في السنوات اللي دازو كنعرفوا كيفاش كنكالكوليو لي كوردوني ديال لي فيكتور. دونك عندي AB كنقولوا الفينال موان انيسيال. دونك عندي هنا موان 1 دونك سي موان 2. عندي هنا 1 موان 0 دونك هي 1. وعندي هنا 3 موان 2 دونك سي 1. Voilà, 3 moins 2 c'est 1. وعندي ثاني الفيكتور AC. Alors AC, donc on a 0 moins 1, donc غتعطيني هنا moins 1. عندي هنا 2 moins 0, donc c'est 2. عندي هنا moins 1, moins 2, donc c'est moins 3. Voilà, donc là, maintenant je vais calculer le produit vectoriel AB vectoriel AC. كيف درنا في ليزارسيس الاول وكنقولوا هنا ا بي نكتبوا هذا باش نعقلوا على لا ديمارش مزيان. دونك كنديروا هنا موان 2 1 فيكتوريال ا سي. هنا ندير موان 2 موان 1 بلوتو موان 2 2 موان 1 2 موان 3. ونكملوا هنايا. دونك عندي كنديروا ا بي فيكتوريال ا سي كنديروا لي بلاص ديالهم اللي كيف كنتفقنا نديروا جي بلس نديروا كا. عندي هنايا اي. دونك عندي هنا اي. دونك هذه ما كنبقاش نشوف فيها. دونك كنديروا 1 1 2 moins 3. Donc هنا كنكتب 1 2 moins 3. فوالا. كنجي ثاني هنا جي دائما عندي هنا لو موان. دونك عندي هنا جي. دونك هاد الوسطانيه دونك هادي مكنبقاش نشوف فيها. دونك كنقولو موان 2 1 موان 2 1 موان 1 موان 3. دونك موان 2 موان 2 1 موان 1 موان 3. دونك سي موان 1 moins 3. كنجي ثاني هنا لو تروازيام عندي هنا كا. دونك عندي هنا كا ما كنشوفش هادي. دونك كندير موان 2 1 موان 1 2. دونك كندير هنا موان 2 1 موان 1 2. دونك هنا كندير الكالكول ديالي. دونك عندي هنا موان 3 موان 2. دونك صافي موان 5 اي. هنا موان 5 اي. عندي ثاني هنا موان 2 فوا موان 3 هي 6. alors 6 moins 1 donc c'est 6 plus 1 هي 7. donc 7 donc c'est moins 7. moins 7 j. عندي هنا moins 2 fois 2. moins 2 fois 2 c'est moins 4. moins 4
moins 1, donc c'est moins 4 plus 1, donc c'est moins 3K. Donc ça fait moins 3K. Donc on dit AB vectoriel AC. Les coordonnées ديالها il y a moins 5, moins 7, moins 3. Maintenant, on nous demande de calculer l'aire du triangle ABC. Alors, l'aire du triangle ABC qui est dans le cours. Donc, on dit l'aire du triangle ABC, il y a un demi. Le module AB vectoriel AC, je suis dans le cours. Donc, on dit c'est un demi, quand on a racine. Puisque d'abord, les coordonnées ديالها هي هذه. Donc, كنديرو moins 5 le tout au carré plus moins 7 le tout au carré plus moins 3 le tout au carré. Donc, هذه غتعطيني un demi. عندي هنا 25 plus 49 plus 9. Donc, je vais faire le calcul. عندي هنا bon 25 plus 9. Alors 25 plus 9 c'est 34. Donc on dit 34. On dit 34. 34. On dit 9 plus 4, 13. 9 plus 4, 13. Donc c'est 83. Donc ça va nous donner racine de 83 sur 2. Alors maintenant, on va voir l'équation cartésienne du plan ABC. Alors là, je vois bien, on sait que le vecteur le produit vectoriel AB vectoriel AC. Donc normalement, le plan ABC, on va le mettre le plan ABC, il est matérialisé par le triangle ABC, mais le plan كامل. Donc on va A, B, A, C. Donc on a le vecteur normal ديال هذا. Donc elle est là. Maintenant on va على حساب نديرو كيف شفنا بالنسبة للأورينتاسيون. ونقولو مثلا عندي هنا A, B ياك. ونجينا مثلا نقولو مثلا عندي هنا A C ياك. دونك كنقولو كيف قلنا كنقولو هنا عندي لا مان ديالي هي هادي. جو سيبوز ان باغ اكزومبل هادو باش نهضرو على l'orthogonalité. دونك غنقولو هنا عندي A, عندي هنا A B. نديرو مثلا اون سيبوزون حنا ما غاديش يكون مي جوست سي اون سيبوزيسيون. غنقولو هنا عندي هنا A B هي هادي. دونك عندي هنايا بالنسبة ل AC هي هادي ياك. دونك عندي هنا AB هو هذا. عندي AC هي على حساب لا مان دغوات ديالي هي هادي على حساب هاد لافاس هادي. دونك عندي هنا لو فيكتور كي نورمال هو هذا. دونك عندي هذا خارج. دونك لو برودوي فيكتوريال اللي عندي انا هذا هو هذا. دونك عندي هنا AB فيكتوريال AC. باش نشرح لكم باش نبينو ان هاد الفيكتور هذا il est normal le plan ABC. حيت عندي هنا نورمالمون كيف شفنا في الكور قلنا هاد الفيكتور هذا il est orthogonal AB et il est orthogonal AC. donc il est orthogonal le plan ABC. donc انا هاد le vecteur هذا je peux le prendre comme vecteur normal. donc غادي نقولو هنا نقولو on pose n
سي، اولا كنقدروا ناخذوا ان اوتر فيكتور نورمال، لان هنا عندي لي موان باش يكون عندي فاسيل، دونك نقدروا ناخذوا نزيدو ان موان، حيت الا كنا قلنا الا غنقولوا مثلا الا غنقول ان هذا لو فيكتور هذا ستان اللي نورمال لو بلون ا بي سي، راه حتى هذا لو فيكتور ان موان هذا راه حتى هو اللي نورمال لو بلون ا بي سي. دونك غادي ندير هنا دونك لي كوردوني ديال هاد ان شنو هما، دونك ما غتكونش عندي هنا موان 5، دونك جو في بروندر 5 7 3. دونك هذا الوغ نقول هنا الوغ هاد ان هذا est un vecteur normal, est un vecteur normal au plan ABC. دونك هنايا اما غنخدمو كيف شفنا ملي بغينا كنلقاو ليكواسيون كارتيزيان دان بلون، يا اما كنشوفو كنديرو لا ميثود ديال لو برودوي سكالير، اولا كنديرو لا ميثود ديال لو فيكتور نورمال. هنا نديرو لا ميثود ديال لو فيكتور نورمال، غنقولو سوا الوغ ا بي سي ياك، وكنديرو ديريكتومون في بلاصه هذيك ا كنديرو 5 اكس بلس 7 y بلس 3 z بلس d égale à 0. Donc tu عقلتو دونك هذا هو لو فيكتور نورمال. دونك il suffit de déterminer غير هاد d. دونك هاد d هادي باش غنديتيرمينيها، غنديتيرمينيها بواحد ديال لي كوردوني اللي عندنا، لي كوردوني ديال لي بوين اللي عندنا. عندي انا لي بوين، عندي لي كوردوني ديالهم، عندي هنايا اما نقدر ناخذ انا لو بوين ا ولا لو بوين بي ولا لو بوين سي. دونك مثلا غادي ناخذ لو بوين ا، غنقولوا اون ا appartient à BC، alors شغتولي عندي هنايا غنديرو هنا 5 فوا 1 ياك بلس 7 فوا 0 بلس 3 فوا 2 ياك plus d égale à 0. Alors, عندي هنايا 5. Alors 5 plus 6. Alors 5 plus 6 c'est 11. عندنا c'est 0. Donc d égale à moins 11. Et pour vérifier bien, أنا غنشوفو مثلا donc أنا لقيت d égale à moins 11. غادي نشوفو لا خدينا b est-ce qu'on obtient les mêmes résultats. Donc عندي هنايا غنقولو هنا 5 هاهي 5 فوا موان 1 تعطينا موان 5. غير بور فيريفيي عندي هنا 7 دونك هنا سي بلس 7 فوا 1 وعندي هنا بلس 3. alors plus 3 fois 3 alors 3 fois 3 c'est 9 plus d égale à 0. نشوفو واش غنلقاو d égale à 11 moins 11 ولا لا. دونك عندي هنايا 9 plus 7 شحال عندي هنا هي 16. 16 moins 5 c'est 11. donc d هنا تاني d égale à moins 11. غير pour vérifier. même دابا تاني بالنسبة للسي عندي هنا السي غنقولو هنا 5 فوا 0 سي 0 مشات. عندي تاني هنايا 7 فوا 2 سي 14. 14 عندي هنا 3 فوا موان 1 donc c'est moins 3. donc 14 moins 3 c'est 11. donc d plus 11 égale à 0. ça veut dire que d égale à moins 11. donc هنا finalement غادي نقولو donc ABC l'équation cartésienne ديالو شنو هي 5x plus 7y plus 3z moins 11 ça c'est moins 11 égale à 0. donc كنكونوا جبدنا l'aire ديال لو triangle ABC, جبدنا l'équation cartésienne ديال le plan ABC, donc uniquement à partir du produit vectoriel. Alors maintenant غادي ندوزو le deuxième cas. alors le deuxième cas عندي هنايا c'est عندي هنا A 2 0 moins 1 B 2 4 2 et C 3
3, 3. Voilà. نفس الطريقة. Donc je vais calculer le vecteur AB. Donc عندي هنا 2 moins 2, donc c'est 0. 4 moins 0, donc c'est 4. 2 moins 1, donc c'est 2 plus 1, donc c'est 3. Je vais calculer le vecteur AC. Alors le vecteur AC, donc c'est 3 moins 2, donc c'est 1. Il y a 3 moins 0, donc c'est 3. Il y a 3 moins 1, donc c'est 3 plus 1, donc c'est 4. Voilà. Maintenant, je vais calculer le produit vectoriel AB مع AC. Alors, AB مع AC. قلنا غنديرو هنا AB. نكتبو على هذا الشكل. دونك عندي هنا 0 4 3 فيكتوريال. فيكتوريال AC اللي هي 1 3 4. غندير هنا 1 3 4. دونك هنا غادي نعاودو نكتبو هنا غنديرو بي فيكتوريال AC. كنكتبو على هاد الشكل هذا كيف اتفقنا. كنديرو موان جي بلس هنا كنديرو كا. هنايا غنديروها نحاولو نديرو نوطو كولور باش تبان لينا. دونك عندي هنايا اي. دونك عندي هنا اي. دونك ما كنبقاش نشوف في هذه. دونك كندير 4 3 3 4. دونك كندير هنا 4 3 3 4. عندي ثاني هنا جي. بيان سور هنا لو موان. ديما لو موان جو نوبلي با لو موان. عندي ثاني هنايا جي هي 4 3. دونك كندير 0 3 1 4. غندير هنا 0 3 1 4. 0 3 1 4. ثاني عندي كا. دونك هذه غنشوف انا في هذه. غنديرو 0 4 1 3. غنديرو 0 4 1 3. فوالا. دونك شنو تعطيني هذه؟ عندي هنايا 4 فوا 4. نكتبو بالزرق احسن. نديرو هنا 4 فوا 4 16. 16 موان 9. alors 16 موان 9 سي 7 اي. عطيني ثاني هنا 4 فوا 0. دونك عندي 4 فوا 0 سي 0. موان 3. موان 3 فوا 1 دونك سي موان 3. مع هاد الموان دونك سي بلوس 3 جي. عندي هنا ثاني هنا 0 0 موان 4. دونك عطيني هنا موان 4 كا. فوالا. دونك عندي هنا ا بي فيكتوريال AC. شنو هما لي كوردوني ديالو؟ هي 7 3 موان 4. دونك سي 7 3 موان 4. 7 3 موان 4. دونك غندوزو دابا لير. الوغ لير ديال لو تريونغل ABC قلنا هي 1 دومي موديول ديال AB فيكتوريال AC. دونك كتعطيني 1 دومي. ندير هنا راسين. كندير الموديول ديال هاد الفيكتور هذا. غندير الكوردوني ديالو. دونك سي 7 او كاري بلس 3 او كاري بلس موان 4 لو تو او كاري. دونك غتعطيني 1 دومي. ندير هنا 49 زائد 9. 49 زائد 9 زائد 16. فوالا. دونك هنا 16 زائد 9 25. الوغ 49 زائد 25. 9 زائد 5 4. 4 جوج 6 7. دونك غتعطيني racine de 74 divisé par 2. دونك هادي قسمناها على جوج غتعطينا 3 1 14 7. دونك غتبقى بحال هكا. Donc je le laisse comme ça. Donc l'aire dit le triangle ABC il y a racine de 74 sur 2. Maintenant on va voir l'équation cartésienne de le plan ABC. Donc c'est pas la peine de reprendre l'explication que nous avons
premier cas. Alors directement غادي ناخذوا هذا هو le vecteur normal ديال le plan ABC. نقول هنا oppose N هو AB vectoriel AC. غادي يكون هذا لي كوردوني ديالو شنو هما قلنا هو 7 3 moins 4. Alors N qui est le vecteur normal A, c'est-à-dire A plan ABC. Alors on a le tout on va utiliser la méthode ديال le vecteur normal. Donc عندي هنا غنعطيني هنا 7x plus 3y moins 4z plus d égale à 0. Alors, donc je vais chercher d. Alors on a l'un des points. Donc نحاولوا ما امكن نشوفوا لو بوين اللي غتعطيني الكالكول فاسيل. يعني غنقولوا مثلا اللي فيه 0 باش تجيني ساهله. نقولوا on a A appartient au plan ABC. Alors il vérifie هاد l'équation هادي. Donc غنقولوا هنا 7 fois 2 plus 3 fois 0 moins 4 fois moins 1 plus d égale à 0. Alors شنو عندي هنا سي 0 عندي 7 fois 2 14. Alors 14 moins 1 fois moins 4 c'est plus 4. 14 plus 4 donc il y a 18. Donc d égale à moins 18. Donc l'équation cartésienne du plan ABC cherché, il y a 7x plus 3y moins 4z moins 18. Voilà, donc c'est l'équation cartésienne du plan ABC. D'abord, on chauffe le troisième cas. Alors, le troisième cas, il y a A 1, 2, 0, B 2, 1, 0 et C 0, 0, 3 racines de 2 sur 2. Donc, je vais calculer AB. Calculer AB. Je vais mettre stylo. Voilà, AB. AB, il y a 2 moins 1, donc c'est 1. Il y a 1 moins 2, donc c'est moins 1. Il y a 0 moins 0, c'est 0. وعندي تاني AC. عندنا AC هي هذه. donc عندي هنا 0 donc غتعطيني هنا moins 1. تعطيني هنا moins 2. وغتعطيني هنا 3 racine de 2 sur 2. Maintenant, je vais calculer le produit vectoriel. Le produit vectoriel, on dit AB vectoriel AC. Donc, on dit c'est AB. Tu vois les coordonnées, il y a 1, moins 1, 0. Vecteur, on dit le AC. On dit maintenant moins 1, moins 2. 3 racines de 2 sur 2. Donc, تنديرو هنايا نكتبو هاد لي بلاص ديالهم. فوالا بلس فوالا. عندي هنايا اي. دونك عندي هنا اي. دونك هنا غادي منشوفش هادي. غنديرو موان 1 0. موان 1 0. عندي هنا تاني هنا moins 2, 3 racines de 2 sur 2. J'ai tenu là J
يبقى عندي هنا لو موان. دونك عندي هنا جي، دونك هنا مغاديش نشوف هادي. دونك موان زان عندي هنا سي قلنا سي 1 0. فوالا قلنا سي 1 0. فوالا. Alors 1 0 عندي هنا moins 1. عندي هنا moins 1 3 racine de 2 sur 2. ياك نجيو تاني لهنا، ما غاديش نشوف تاني هادي، غنديرو تاني هنا 1 moins 1 ياك 1 moins 1. ندير هنا تاني moins 1 moins 2. دونك ندير الكالكول ديالي. عندي هنايا 3 racine de 2 sur 2 fois moins 1. دونك غتولي عندي هنا moins 3 racine de 2 sur 2 i، لحقاش هنا moins 0 مشات. عندي تاني هنايا 3 racine de 2 sur 2 fois 1 هي 3 racine de 2 sur 2 ياك. عندي هنايا moins 0، دونك هنا مشات. دونك اش غتبقى لينا هنا؟ غتبقى لنا moins 3 racine de 2 sur 2. دونك نديرو هنا moins 3 racine de 2 sur 2 j. Voilà, je reprends. Donc عندي هنا هادي فوا هادي موان هادي فوا هادي سي 0. دونك بقات ليا 3 racine de 2 sur 2 fois 1 مع هاد لو موان، دونك هي moins 3 racine de 2 sur 2. دونك عندي تاني هنايا moins 2 fois 1 donc c'est moins 2. Alors moins 2 moins 1 fois moins 1 donc c'est 1. Moins 2 moins 1 donc il y a moins 3. Voilà, moins 3 4. Je reprends là, il y a moins 2 fois 1 donc c'est moins 2. كنقصو كنديرو موان هادي فوا هادي، دونك هادي فوا هادي سي moins 1 fois moins 2 donc c'est 1. Donc c'est moins 1. Avec le moins c'est moins 1. Donc moins 2 moins 1 c'est moins 3 4. Donc بالنسبة لنا حنا غنقولو ا بي فيكتوريال ا سي شحال لي كوردوني ديالها؟ دونك هي moins 3 racine de 2 sur 2 moins 3 racine de 2 sur 2 وعندي هنايا moins 3. فوالا. شنو بقى ليا دابا؟ بقى ليا نكالكولي l'aire ديال لو تريانغل. دونك غنقولو اس ا بي سي قلنا سي 1 demi le module de AB vectoriel AC. Donc on dit le 1 demi racine. Et là on dit moins 3 racine de 2 sur 2 le tout au carré. Plus moins 3 racine de 2 sur 2 le tout au carré. On dit on a plus moins 3 le tout au carré. Donc je vais تعطيني هنا قبل هنا 1 demi racine. donc عندي هنايا غتعطيني هنا سي 9 racine de 2 le tout au carré donc غتعطيني 2 هنا سي 4. هادي بحال هادي دونك غندير هنا فوا 2 ها هي باش تكون بحالها. دونك هادي هي بلس 9 دونك اش غتولي عندي هنايا؟ غتولي سيدي 1 demi. عندي هنا 2 fois 2 سي 4 4 divisé par هادي مشات غتولي هادي 9 fois 9 plus 9 دونك هي 9 fois 2 ها هي 9 fois 2. دونك اش كتعطيني هنا؟ implique que la surface du triangle ABC غتعطيني 1 demi racine de 9 هي 3 donc 3 غتولي 3 sur 2 fois racine de 2 donc SABC il y a 3 racines de 2 sur 2 donc c'est 3 racines de 2 sur 2. Ça c'est la surface, l'aire du triangle ABC. Après, la dernière question, il y a l'équation cartésienne du plan ABC. Donc, on dit les coordonnées du vecteur, du produit vectoriel AB مع AC هي هذه. Donc, أنا باش ما نسخسرش أنا في الحساب هنا. Donc, qu'est-ce que je vais prendre? Alors, je vais prendre هنا au lieu باش ناخدو
moins 3 racine de 2 sur 2, moins 3 racine de 2 sur 2, moins 3. Donc je vais prendre tout simplement le vecteur normal. Je vais moins 3, moins 3, moins 3. Donc je vais prendre racine de 2 sur 2, racine de 2 sur 2. Ou là, on va faire les recherches de telle façon qu'on a un bon vecteur normal. دابا كيف قلنا عندي هنا مثلا دابا انا عندي هنا باش تسهل هي الحساب يعني اي فيكتور كولينيير لهذا لو فيكتور هذا راه تا هو كيتعتبر فيكتور نورمال لو بلان ا بي سي. قلت اي فيكتور كولينيير انا دابا عندي هنايا غنحيدو مثلا موان 3 دونك غتبقى لي راسين دو 2 سور 2 ياك راسين دو 2 سور 2 وهنا غندير حتى هنا سي 1 ولكن هنا مازال عندي هنا لي فراكسيون دونك انا ما غاديش ناخذ لي فراكسيون ناخذو مثلا نضرب هنا بجوج بجوج دونك غتعطيني هنا راسين دو 2 راسين دو 2 دونك هنا باش تجي ساهله ثاني غنجي je vais simplifier par racine de 2 دونك غادي ناخذو 1 racine de 2 هنا كتولي عندي سامبل هذا ستاناسيو يعني غنحاولوا ما امكن هذاك لو فيكتور نورمال ناخذو لو بلو سامبل بوسيبل مي ا ترافير لا كولينياريتي ديال هذاك لو فيكتور نورمال مع هاد لو فيكتور مع لو برودوي فيكتوريال كالكول جو بو با بروندر انا هادي نبقى غادي هنا غادي نكثر عليا الحساب ممكن انني نتعطل ممكن انني نغلط في الحساب دونك كيف قلنا هنا دابا في الاول قلنا موان 3 موان 3 موان 3 دونك حيدنا بانتينا هي هادي هذا لي ريشيرش هادو اللي درنا من بعد شنو كتبان لينا راسين دو 2 سور 2 راسين دو 2 سور 2 كتبان لنا هنا 1 دونك هنا كتبان لي هنا كاين دي فراكسيون دونك هنا جو في ملتيبلي بار 2 بار 2 بار 2 بار 2 دونك غتعطيني راسين دو 2 راسين دو 2 هنا ثاني بانت لي انا خصني سامبليفي براسين دو 2 دونك غتعطيني هنا سي 1 racine de 2 finalement je vais prendre 1 racine de 2 donc qu'est-ce que je vais dire on a n les coordonnées ديالها هي 1 racine de 2 باش نوضحو مزيان هذا باراليل ا بي ا سي les coordonnées ديالها هي moins 3 racine de 2 sur 2 moins 3 racine de 2 sur 2 et moins 3 donc هنا بحال ضربنا في moins 3 racine de 2 sur 2 شتي دابا هنا كتقسم كل هادي هنا هادي بحال هادي نقول هنا كار شنو عندي هنايا كار AB vectoriel AC شنو هو moins 3 racine de 2 sur 2 fois le vecteur normal دونك هاهي هنا كتبان لك عندي هنا عندك هادي ضربتيها في 1 ها هي وهادي حتى هي ضربتيها في 1 ها هي وهادي ضربتيها في racine de 2 alors racine de 2 مع racine de 2 غتولي هي 2 sur 2 مشات غتبقى لك moins 3 دونك هي هادي مي لا رومارك اللي جبت من لي ريشيرش اللي درت الوغ غنقول لنا الوغ هاد ان هذا تا هو est un vecteur normal normal A B C le plan A B C alors dans ce cas A, B, C, je vais utiliser la méthode du vecteur normal. Alors, on a dans ce cas, un racine de 2, donc je vais prendre x plus y plus racine de 2z plus d égale à 0. Et je vais prendre le plus simplement possible. Le plus simplement possible, il y a C. Or, C appartient à
ABC. Alors, عندنا x c'est 0, y c'est 0. Donc on dit on a racine de 2 fois z. Alors z c'est quoi? Z c'est 3 racine de 2 sur 2 plus d égale à 0. Alors implique que on a une racine de 2 fois racine de 2. Donc il y a 2. 2 sur 2 c'est 1. Alors il y a d plus 3 égale à 0. Donc d égale à moins 3. Donc l'équation cartésienne de le plan ABC, il y a x plus y plus racine de 2 z moins 3 égale à 0. وكنكونوا كملنا عندي دوز اكزرسيس هادو. كملنا في الفيديو الاول قلنا ليكزرسيس 1 اللي كيتعلق بالكالكول ديال لو برودوي ديال لي كوردوني ديال لو برودوي فيكتوريال. كيف شفنا بالنسبه لهاد لو دوزيام اكزرسيس شفنا كيفاش كنحسبوا لو برودوي فيكتوريال اترافير لي كوردوني ديال لي بوين، وشفنا العلاقه ديالو مع لير دان تريونغل بديك لا فورمول اللي كنستعملو، وشفنا تاني كيفاش كنستعملوها بور كيفاش كنستعملو لو فيكتور نورمال باش كنلقاو ليكواسيون كارتيزيان ديال لو بلون، وشفنا حتى يعني لو شوا ديال لو بون فيكتور نورمال. يعني مثلا عندي بحال هاد لو كا هادي مثلا الا عندي ان فيكتور نورمال بون هنا عندي هادي دونك جو بو با بروندر انا هادو. دونك هنا كتبقى استيوس اللي خصني باش تسهل عليا الحساب ديال هاد الشيء هذا. دونك هادشي اللي كاين. دونك غيبقى لينا الفيديو الجاي ان شاء الله غادي نشوفو ان troisième exercice اللي كيتعلق بالكالكول ديال لا ديستانس دان بوين مع اون دروات اللي كنا شفنا لا فورمول ديالها شفناها في هاد لابارتي هادي. غادي نشوفو ان اكزرسيس ديالها في هاد لو سونس هذا، ومن بعد غادي نبداو نشوفو كيف قلت لكم غادي نبداو نشوفو لي زيكزارسيس دو سانتيز اللي كيتعلقوا كو سو سوا بالنسبه لي نومبر كومبلكس ولا بالنسبه ليتود ديال لي فونكسيون اللي فيها الجلوبال ديال لي زيكزارسيس، فيها ليتود ديال لي فونكسيون كاملين بما فيها لي برونش انفيني، بما فيها لي يعني توت لي زانتربريتاسيون جيومتريك اللي كنديرو بالنسبه ل هادشي ديال لي طونجونت ولا بالنسبه لي برونش انفيني، وحتى بالنسبه للدرس الاخر ثاني ديال لي نومبر كومبلكس، وحتى بالنسبه لهذا الدرس هذا تا هو ان شاء الله غنحاولوا نتفوكاليزيو عليهم. دونك انتظروني في لي بروشين فيديو ان شاء الله، و بون كوراج اي بون شونس ونجاح للتلاميذ الجامعي ان شاء الله. هذه السنه ان شاء الله تكون حافله عندكم بالمسرات وبالنجاح ان شاء الله، والله يوفقكم والسلام عليكم.